кардани видеомон як канали бародари тоҷикамон Таҷикистан кулинарӣ, яъне пухтупазҳои бародари тоҷики худмон ки дар шаҳри Германия зиндагӣ мекунанд, беҳад торту кулчақанду шириниҳои болаззат доранд. Канали нав. Марҳамат дар омада обуна шавед, ёру дӯстоӣ даъват кунед. Иншоалло боз бо дастгирии шумон ин бародари тоҷикамоям пеш миранд. беҳад дастпухтои болаззат фаҳмо доранд. Марҳамат дар омада обуна шуданро ҳатман фаромӯш накунед. Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. салом дӯстон, хушомадед ба канали пухтупазҳои хонагӣ. мо имрӯз ҳамроҳ як муд пироки оддӣ бо ҷем тайёр мекунем. маҳсулоти лозима барои мо 4 дона тухм, 300 грамм кефир ёки шир ёки сметана истифода барида мешавад, 100 грамм равғани растанӣ, 200 грамм шакар, як пачка разрыхлитель ва 400 грамм орд лозим аст. ҳамин маҳсулотҳо барои тайёр кардани хамираш ба мо лозим аст. мана мо 4 дона тухма با 200 گرم شکر تا سفید شدنش با وینچیک لب میزنیم. بسم الله الرحمن الرحیم. خداوند کاری ما با فیض و برکت و عافیت. میتونید با میکسر لب زنید. من باید همین طور سفید شود. شکرش آب شود خوبتر برای آنکه پدیمش شروع می‌بردارد. میتونید با میکسر یا که بلندر لب زنید. من 100 میلی لیتر روغن رستنی جاشو مسکایم استفاده برید میشه. شروع همیشه لب میزنیم. من کفیرامو پیراکمه سیریس میکنه. برای همین 300 میلی لیتر کفیر گرفتم. من بار دیگر همیشه شروع لب میزنیم. نگاه کنید چه سفید آمد. حتما آرد بام و رزرخلیتل همراه میکنیم برای قدیمش شروع آمدن. منم 10 گرم رزرخلیتل برای 400 گرم آرد پیام دادن به یاردم میکند. اگر آردتون 500 گرم شد میتونید یک قاشقچه دیگه استفاده برید اگر پیراکی کلانتر خواهید کرد. من آرد همراه کرد کم کم رد میزنیم. باید خمیر ما نمی طرف تیار شود. نگاه کنید نه غفص نه سویو. من نمی طرف تیار شود. من فرم شیشگی گرفتم 25 سانتی متر به 35 سانتی متر باشد. میتونید لیستای تفتان بپزید یا که یگان میخوای فرم ها بپزید. با خمیر ما یا نیم تشه فرم رو میگیریم. نیم تشه بسیارش نیه. شروع من شروع قلبه تنوب میکنیم. همه جوش به یخیل گرفت. ما همین یک قسمی خمیرمایی به مدت 20 دقیقه به 160 درجه به تفتان میگذاریم. بعد جیم کرده دویم قبطش پاشیم. برای چی؟ برای آنکه ما زیر همین خمیر بعد جیم کرده دویم قبطش پاشیم قبطی پیراکی ما خام میماند. برای همین با راه آسان یعنی پیامش خوش رو بیاد درونش خام نماند من با راه دیگر نمود طرز پختنی پیراکی جیم داره من نشان دادم. من مبینی تفتان با گذاشتم. من پیراکی ما هم 15-18 دقیقه میستد. من نگاه کنید اگر همیشه دست به نچسبد معلوم که الکی ما این باید جیم کردن لازم. برای همین من پیامشم برداشت. من 3-4 قاشق جمی ملینگی گرفتم. میتونید زردآلو چقدر جم استفاده برید. من ملینه گرفتم. ما شروع همین بالاش میمالیم. چقدر معقول باشد خودم با من حاضر سیزانی زردآلو شفتالو خیلی خودم کمتر تیار کردم مالیدم میشه. من شروع جمع مالیدم. من که خمیری ماندگی همایا بالاش با شروع میگیریم. بسم الله الرحمن الرحیم. من شروع تنوب میکنیم. ما پیراک باید 40-45 دقیقه پزیم. برای همین 20 دقیقه اول ما تکش ماندیم برای اینکه خمیرش حفظ بود.
دوم قبطی ما الکای خمیرش تونوک در 20 دقیقه تیار میشد. الکای 40-45 دقیقه میشد. برای همین تاکه خمیره بسیار ترو بالاشه ما کمتر میگیریم. مناز این 20 دقیقه با بالاش میپزد. شروع منه میپوشیم. منه شروع پشتیم. ما اکو با مدتی 20-25 دقیقه 180 درجه و مابین به تفتان میمونیم. تفتان هم هر خیلی میپزد. حرکت کنید آبی پستر بپزید برای آنکه پیامش خوش رو میبدارد. چگونه میبینید پیراکی ما هم تیار شد. ما اینه منه فرم گرفته ریزکره میبینیم چقدر تیار شده است. منه چگونه میبینید پیراکی ما هم تیار شد. برای باز هم زیباش تنش کمتر منه سخنی پودر میپاشیم. منه نگاه کنید چقدر خوش رو آمده. منه قبطاش اگه قطعی خام موندگی نیه. بیهد ملایمت. منه دو قبطش منه خوش روه پخته است. منه جیموش نگاه کنید اگه قطعی خامیش نیست است. ویدیو موش چقدر آمدگی گشت میبدارد. نگاه کنید چقدر سیریس آمد. کانال ما دستگیری کنید، پادپیساتسیا کنید، یارو دوستای دعوت کنید. انشالله باز با دستگیری شما ویدیوهای بهتر و بهتر میشه. خیر تا ویدیوهای آینده در پناه خدا باشید.